بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، 23 تاریخ ہے ذی الحج دی، 20 تاریخ ہے جون دی اور 6 تاریخ ہے آہڑ دی۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ ٹھیک ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ کل ویڈیو نہیں آئی، دوست پچھدے وی پئے ہن، اوندی وجہ اے شادی کارڈ ݙیکھو۔ ݙیکھ گھدے وے۔ اچھا، ایں شادی کارڈ دی خصوصی ڳالھ ہئی، ڳالھ ہئی اے۔ خصوصی طور تے آکھیا ڳیا ہا کہ سلامی تے نیندر، انہیں چیزیں کنوں معذرت ساݙی قبول کریسو، کشا نہ ݙیسو۔ اے شادی دے کانڈھے وی صرف واٹس ایپ دے اتے ݙتے ڳئن، سلیکٹڈ لوگیں کوں، محدود لوگیں کوں۔ انہیں دی بہت اچھی خدمت کیتی ڳئی ہے، انہیں دی بہت اچھا پروٹوکول ݙتا ڳئے۔ کیندی ہے شادی، تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی کارڈ کنے۔ اے کھری ڳالھ آلے ڈاکٹر محمد عثمان صاحب دے بیٹے دی شادی ہئی۔ او بیٹا جیکوں کئی زمانے یاد ہے ایجنسیاں چا گھدا ہا، فیضان عثمان کوں۔ اوندا پرنا ہا ماݨا امداݨی، اپݨے آبائی گاؤں دے وچ انہیں رشتہ کیتے، اتھاں شادی کیتی ہے۔ ماݨا امداݨی دے ہک شادی ہال دے وچ شادی تھئی ہے۔ تساں دعا کریسو کہ اللہ ایں ٻال دی زندگی کوں کامیاب بݨاوے اور ایں جوڑے کوں پھل پھل لاوے اللہ دی ذات۔ ایں واسطے ویڈیو نہ ہی بݨ سڳی، معذرت قبول کریسو۔ اڄ گرمی اتنی شدید ہے کہ ٹمپریچر فیل لائک 53 ہے، 53۔ نہ 50، نہ 51، نہ 52، 53۔ جیڑھا حال 53 دے وچ گرمی دا ہوندا ہوسی، تہاکوں ݙسݨ دی ضرورت کائنی۔ ہݨ میݙی بنیان پُسی کھڑی ہے، قمیض کنوں شاید تہاکوں کتھاؤں اندازہ تھیندا پیا ہووے۔ اے ویڈیو دے دوران کوں میکوں چار دفعہ جیڑھا ہے نا پسینہ صاف کرݨا پوسی۔ خیر، او کٹیج ویندے، تہاکوں نہیں نظر آندا۔ دنیا دے وچ گڑدھال ہے، رولے ون، متام ہن، اساکوں کوئی پتہ کائنی دنیا ویندی کیڑھے پاسے پئی ہے۔ ہک ٹک ٹاکر بکھر دی، ٹک ٹاکر یا سیاسی خاتون آکھ گھنو، اوندا مرڈر، اوندی ہک ان ٹولڈ سٹوری، او تہاکوں ݙساوݨ دی کوشش کریساں۔ اڄ ہک راجن پور دے وچ خوفناک تصادم تھئے زرعی زمین دے جھیڑے دے اتے۔ اوندے وچ ترائے انسان مر ڳئن، ترائے شدید زخمی ہن۔ ایندی تھوڑی جئی تفصیل ݙسیساں تہاکوں۔ کل اساݙی جامپور دی عدالت ہے، اوندے مین گیٹ دے اتے ݙو برادریاں جیڑھیاں پیشی دے اتے کہیں کیس دے سلسلے اچ آیاں ودیاں ہن، او بھڑ ڳئن آپت دے وچ۔ فائرنگ شائرنگ کیتی ہے نے۔ وڄڑ برادری تے ݙنوار برادری دے درمیان اے جھیڑا تھئے۔ عطا محمد وڄڑ کوں گولی لڳی ہے، اونکوں ہسپتال داخل کرا ݙتا ڳئے، خطرے کنے ٻاہر ہے۔ اے کوئل دی آواز آندی پئی ہوسی، اینکوں انجوائے کریسو، ڈسٹربنس فیل نہ کریسو۔ ہݨ او جگہ یعنی عدالت، جتھاں آ کے لوگ اپݨے مسائل دا حل ڳولیندن، اندے ہی واسطے ون۔ اگر ہوندے گیٹیں دے اتے بندوقاں فیصلے کرݨ پئے ویسن، پتہ نہیں اے سوال عدالت دے اٹھدے یا لوگیں دے شعور تے اٹھدے۔ وجہ ݙسیندے پن کہ کوئی پراݨی دشمنی ودی ہے تھئی، او ݙوہیں فریق پیشی دے اتے آوݨا ہوندے، اتھائیں بھڑ پئن آپت دے وچ۔ ہݨ میں ڄلساں بکھر آلی ان ٹولڈ سٹوری دے پاسے۔ خاتون شعبے دی بکھر دی صدر ٹک ٹاک دے اتے وی کم کریندی ہئی، سید فیملی نال تعلق ہا، ثمرہ بتول صاحبہ، انہیں کوں مرڈر کر ݙتا ڳئے انہاں دے گھر دے وچ۔ او سید فیملی نال تعلق رکھدیاں ہن، ہک ذاکر ہن مشہور، اوندا والد صاحب وی، اوندا بھرا وی، انہیں دی اے دھی بھیݨ ہئی۔ ٹک ٹاک دے اتے کافی ایکٹیو ہئی، لوگیں دے نال اٹھݨ ٻہݨ، اپݨی زمین ملکیتی ویچ کراہیں سیاست دے اتے لائی ہسی۔ پیپلز پارٹی آہدی ہے کہ خواتین کوں کافی حد تک ایں خاتون نے جیڑھا ہے متحرک کیتے۔ ہݨ میں ہمیشہ آہدا رہ وینداں کہ تصویر دے ݙو رخ ہوندے رہندن۔ اساکوں ہک رخ ݙکھایا ویندے، اساں اپݨے عقل یا شعور دے نال ݙوجھا رخ ݙیکھݨ دی کوشش کر گھنوں تاں میݙا خیال ہے کافی ڳالھیں سمجھ آ ویندن۔ اے خاتون شادی شدہ ہے، ٻالیں ٻچیں آلی ہے۔ او کیونکہ ایں دنیا دے اتوں ٹر ڳئی ہے، اللہ دی بارگاہ پیش تھی ڳئی ہے، لہذا محتاط انداز وچ میں گفتگو کریساں۔ ہک بھٹی برادری دا آدمی ہے، ثناء اللہ بھٹی، رینجر پاک فوج دے وچ او ملازم ہے۔ او عید دے اتے چھٹی دے اتے گھر آیا ودا۔ آہدن کہ انہیں دی آپس دے وچ واقفیت ہئی۔ ٻیا ہک ہی بھٹی برادری دا نوجوان ہا، عرفان بھٹی، اوندے نال وی سلام دعا ہئی۔ ہݨ ݙسݨ آلے ݙسیندن کہ جیڑھے گھر دے وچ رہائش پذیر ہن، او کوئی تلوں دکان ہئی، اتوں چوبارہ، اوندے وچ رہائش پذیر ہن۔ کیونکہ سیاسی سرگرمیاں ہوندیاں ہن، ایں واسطے شہر وچ رہݨ ضروری ہوندا، شاید ٻالیں کوں وی تعلیم ݙیویندے پئے ہن شہر دے وچ، لہذا اے شہر دے وچ خاتون ثمرہ بتول صاحبہ جیڑھی ہن، او رہائش پذیر ہن۔ او بندہ ثناء اللہ بھٹی ایندے گھر اندے سدھا چوبارے دے اتے چڑھیا ویندے۔ اتھاں ٻیا کوئی موجود کائنی۔ عرفان بھٹی، اوں بندے ٻی ڳالھ کائنی کیتی۔ اوں بندے پہلے عرفان بھٹی کوں گولیاں ماریاں، اوندے بعد او خاتون کوں گولیاں ماریاں سی۔ آخر دے وچ اپݨی کن پٹی تے رکھ کریں گولی چلا ݙتی، یعنی سوئسائیڈ، خودکشی کر گھدی ہس۔ ہݨ ݙو مقتول، ہک قاتل، کہیں کوں ڈھکن، کہیں کوں پکڑن۔ او تے آپ کوں مار ݙتی گولی، اوہی مر ڳیا انہاں دے کٹھے۔ بھرا دی مدعیت دے وچ ایف I R کٹی ڳئی ہے۔ ایف I R دے وچ لکھوایا ہے ڳئے کہ انہاں دا کوئی لین دین دا تنازعہ ہا کار دے میٹر they اتے۔ تے ہیں واسطے تلخی تھئی ہے، تلخی دے دوران ہی گولیاں مار ݙتیاں۔ باقی پچھے جیویں ایف I R اچ ہوندے، او با ٻیٹھا ہا، میں ٻیٹھا ہم، تے فلانا ٻیٹھا ہا، تے ساݙے سامݨے اے وقوعہ تھئے، تاکہ ڳالھ کوں پکا کیتا ونڄ سڳدے۔ غیر جانبدار ذرائع جیڑھے آہدن، اے سارا ایشو رقابت دا ہا۔ اوں بندے کوں مکمل معلومات ملین کہ جیڑھا رقیب ہے، او ایں ویلے گھر دے وچ موجود ہے۔ آہدن، واللہ اعلم، کہ اے گھر ہوں ارینج کر کے ݙتا ہویا۔ ثناء اللہ بھٹی جیڑھا رینجر ملازم ہا، انہیں گاڑی وی اینکوں استعمال کرݨ دے واسطے گھن کے ݙتی ہوئی ہئی۔ تے مطلب ٻہوں کجھ افورڈ کیتا ہویا ہا۔ ہݨ اتھائیں آ کے نا ڳالھ کوں تھوڑا جیہاں سمجھݨ دی ضرورت ہے کہ ݙو ٻیڑیاں دے اتے پیر نہیں رکھݨے چاہیدے۔ تساں جز وقتی تے کہیں کوں پاڳل بݨا سڳدو، کل وقتی پاڳل نہیں بݨا سڳدے۔ ولا میں جیویں تہاکوں ݙسیندا ہونداں، اے میٹر بڑے سینسیٹیو ہوندے رہندن، ایندے اچ برداشت لوگ نہیں کر سڳدے۔ جیویں فیصل آباد دا چھوہر ڳئے، اتھاں اسلام آباد دے وچ لڑکی کوں قتل کر آئے، ہݨ سلام دعا، ݙیوݨ گھنݨ، تحفے تحائف، اونکوں سݙݨ، اتھاں ولا فون بند کر سٹݨ، اوندے نال ملاقات نہ کرݨ۔ او 8 گھنٹے تہاݙے گھر دے ٻاہروں لور لور پھردا رہ ڳئے، تساں لفٹ نہیں کروائی، فون بند، موقع ݙیکھ کریں او تہاݙے گھر اچ پئے ہے، پچھے اوں جیڑھا کجھ کیتے تساں ساریاں کوں پتہ ہے۔ ایشوز ہوندے رہندن، انہیں کوں ݙیکھݨ دی ضرورت ہوندی رہندی ہے۔ میں اڳے وی ویڈیو اچ آکھ ڳیاں، ولا آہدا پیاں، او بھیݨیں جیڑھیاں سوشل میڈیا دے اتے اپݨے آپ کوں اپیئر کریندن، او تھل دی شہزادی ہووے یا او سوات دی لڑکی ہووے یا اے ثمرہ بتول صاحبہ ہوون یا ایویں کجھ ٻیاں لڑکیاں، انہیں کوں احتیاط دی ضرورت ہے۔ اگر تساں خود کوں چالاک یا سمجھدار سمجھیندو تو ہوں دنیا دے لوگ زیادہ نہ سہی، تساں تلا سمجھدار تے فہم و فراست رکھدے ہوسن۔ زیادہ دیر پاڳل کہیں کوں نہیں بݨایا ونڄ سڳدا۔ اللہ تعالیٰ رحم فرماوے ساݙی سوسائٹی دے اتے، ساݙے معاشرے دے اتے۔ ہݨ میں ڄلداں راجن پور والے تصادم والے پاسے۔ اے خوفناک تصادم ہا، زرعی زمین دا جھیڑا ہا۔ کوٹلی نصیر ہک علاقہ ہے راجن پور صدر تھاݨے دی حدود دے وچ۔ کچھی کینال لڳدی ہے، ہوندے نال کوئی زمین ہئی۔ اوندے اتے اے ݙو گروپ جیڑھے ہن، اے بھڑ پئن۔ بڈواݨی تے شلواݨی ݙو قبیلے ہن، انہیں درمیان تصادم تھئے۔ شلواݨی برادری دے ترائے بندے فائرنگ دے نال مر ڳئن، ترائے بندے شدید زخمی ہن۔ انہیں کوں ڈسٹرکٹ ہسپتال دے وچ پہنچا ݙتا ڳئے۔ دعا کریسو او محفوظ رہ ونڄن، اللہ انہیں کوں زندگی ݙیوے۔ جیڑھے مرݨ آلے ہن، او پولیس دے رویے دے خلاف ایں 53 ڈگری سینٹی گریڈ دے ٹمپریچر اچ لاشیں کوں چا کے راجن پور دے وچ الہ آباد چوک اتھاں رکھی کے ورثا احتجاج کریندے پئن کہ حالی تک پولیس نے انہیں دے اگینسٹ کوئی کارروائی نہیں کیتی، انہیں کوں پکڑیا ڈھکیا نہیں نے۔ تے اساں اوہ تک کائنا اٹھسوں جے تک اساݙے قاتلیں کوں، مجرمیں کوں گرفتار نہیں کیتا ویندا پیا۔ سݨیے سے کہ ڈی ایس پی صاحب تشریف گھن آئے ہن، او لوگیں نال گفتگو کریندے پئے ہن، مذاکرات کریندے پئے ہن، کیونکہ مین انڈس ہائی وے جیڑھی او ایں احتجاج دی وجہ نال بند ہئی۔ انہیں دا احتجاج بݨدا وی ہے، ڈی ایس پی صاحب، انہیں کوں پریفر کرو، انہیں کوں کمپنسیٹ کرو۔ ترائے بندے مروائی کھڑن، تریں دا کوئی پتہ کائنی، او مردن یا بچدن یا انہیں نال کیا بݨدا ہے۔ اللہ تعالیٰ رحم کرے۔ پہلے ایسے معاملات کوں ذرا انڈر آبزرویشن رکھیا کرو۔ کنڈ پچھوں سٹیندوں، پچھے ایہو جہے تنازعات جیڑھے ہن او جنم گھندن۔ ہݨ میکوں نہیں سمجھ آندی، اساں انہیں معاملات کوں دین کنے دوری آکھوں، اساں انہیں معاملات کوں علم دی کمی آکھوں، شعور دی کمی آکھوں، یا اللہ دی ناراضگی آکھوں۔ اے روزانہ ہک ایسے معاملات چلدے ویندن، چلدے ویندن، جیڑھے ساکوں پریشان کریندے ویندن۔ اساݙا معاشرہ ان سیف جیڑھا ہے نا، او بݨدا ویندا ہے۔ اللہ تبارک و تعالیٰ اساݙے ملک دے اتے رحم کرے، اللہ تبارک و تعالیٰ اساݙے لوگیں دے اتے رحم کرے۔ تساں سارے کوں خوش رکھے، خرم رکھے، تہاݙے عزت شان دی خیر ہووے، مال رزق دی خیر ہووے، جتھ وسدے پیو چلو خوش وسو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے اپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔